وہی کہیں اچھی طرح دل اٹ دی تو یاد کلے منا۔ شما کہ جاپان ہے گے، اگر لندن ہے گے، بلے ہچو مزانی ای میرے ملک کے دپیں۔ ای میں پہ تو پیرکی جو تو بائے زورتا۔ شما دوئیں حوصلہ کنے، من شمارا پہ جاکا نہ لوٹارینتا ادا۔ ارے آپ ہی بیارے، آپ ہی۔ واپسی ما اتکاں، وتی ٹریکٹر میکٹر پیچ۔ یار، اے میر سولمے چک عزت نہیں؟ آؤ عزت ہے۔ اگاں بندرا ما ادے مردم نہیں گڑا ما کجا گے؟ ما جاپان ہے گے؟ بچا واجہاں، سوگند مزاکیں گپے نہ ایں۔ سوگند تا ہپت پشتا روگ۔ بچا، ترا کیا گوشتا کہ منی زمین ءَ تراش؟ ترا گونی ٹریکٹر، تو روے اے دیما، روے آ دیما، منی زمین زوال کتا۔ منا میار فرماتا۔ میر سالم ترا ایر ایں، تو ٹریکٹر بند کنائیں۔ میار، ترا نوں شر ہدایا گپتا کہ تو منی زمین ءَ وتی کنگائے، اشکتے؟ تئی کجا زمین ءَ واجہ؟ ہمشی کہ من تو اوشتاتگیں۔ تئی کجا زمین ءَ؟ میر سالمی، اے زمین تئیگے؟ اے ونی پت پیرکی زمین نے۔ بچا میار، شما چا بندرا ادے مردم نئے، اے چو تئی پت پیرکی زمین نی۔ اگاں بندرا ما ادے مردم نئے، گڑا ما کجا گے؟ ما جاپان ہے گے؟ شما کہ جاپان ہے گے، اگاں لندن ہے گے، بلے ہچو مزانی، اے میرے ملک دپیں۔ پوکو، اے تئی میرے ملک آو نہنگے کرائیں۔ اے چو شما ملک دپ بو؟ میار، من وتی وہدا تئی گتی چک سرا زوال کت نکیں۔ من روگانا، من واپسی آتکاں، من ترا دیست گوں ٹریکٹر ءَ ادا، ترا گوں چکا گوں ٹریکٹر ما داریں۔ اگاں تئی ملک تچکے بچارے، گڑا دشت گوادر تئی ملک دپ کپاں۔ گڑا تو بگوش نیلبومی زہر و مسکی دشت مننگاں۔ بچا میار، منا گیشیں گپ مپرما، من انو روگانا واپسی کائیں، ترا وتی چکا مگندیں۔ اشکتے؟ برنے بچکاں۔ استاد چالو کا ٹریکٹرا، کارا شروع کن، بل کے بھر چے کن۔ چالو کا ٹریکٹر، شمارا کو ٹریکٹر مگا اورا مانا داشتا، اورا رندا بکشے۔ برنے۔ زام جتا تو استاد، چالو کا ٹریکٹر بل کے چوک بریش۔ میار، ما یک غریب یاں، شما وتی فیصلہ بکنے، پر رندا من حال احوال بکنے۔ ابا استاد بل رو، من تو روے لوگا، اے بے پدا گپے بکن شر نہیں۔ میار انو برو اے، انو پدا کیتے گتے گنتری بی، شر نہیں پرگی، انو برو اے۔ شر من چور شما بگشے، شر تو گڑا برو۔ بر بیسر۔ ہاں احسان جان، گڑا شما باغ ءَ چی چی کشتن نے؟ باغ ءَ اسپوس باکلیں۔ اچھا۔ درو کشتا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ناکو جوڑے؟ شکر الحمدللہ۔ من ابا دیم داتا، چی ناکو بگو بیا۔ شر بہزاد جان، نندے رہیں۔ کمو صبر، چاہ بر رہیں۔ ترا وڑا حالان دے میر سالمی شمارا جتا۔ ہو ناکو تو سرپدے، ترا ناکو کیا حال داتا؟ اڑے مرچی باندا حال اشتی۔ ما ہوٹل دپا ہمودا ما اوشتاتگ اتاں، ہمودا دو بچہ نشتگ، ہمودا گپا اتاں، شم بارا ذکرا اتاں۔ ہو ناکو، مرچی باندا حال نہ اوشتی۔ حال نہ اوشتی نا۔ میر سالمی ءَ شمارا کل مکے جتا، ٹریکٹر تاچینتا، ٹریکٹر دمبا کپتا، شمارا تیر سوچ کتا، بازار ہمے حال چلگائیں۔ ناکو، تا راست بیتے نا، دروگ وتی کارا کن۔ ہو، اے انچیں مردے، ایشی ءَ سجی زمین مردمکاتانی برتگاں۔ اے ہرے بگندی پالا ما کشتے، اے مردم ءَ ایرا ملوٹے۔ بہزاد جان، چائے گیش کنا۔ انا ناکو، چاہ نہ ورے کہ برے ابا میں ودار آئیں۔ چاہ بر رہے۔ بلے ناکو۔ گڑا رہے؟ رونے۔ گڑا برے نا، کماش حالا گرے تئیگا۔ ناکو، نو اچھی وقت اتکا کہ یک کے سد کنا۔ نہ تو راست گوشے، منچو تو راست گوشے۔ انی انچے حالات اتکا۔ دیما، من اجازت ہے۔ نہ، شاری گول گو شاری۔ مارے کار بوچی چیز پسند واسطہ۔ انشاءاللہ ما ہم رواں تا ادا۔ شاری، شاری۔ سری جنا، پدا کایاں۔ گڑا جنا گنیش، گڑا ما روگا میار لوگا پدا کایاں۔ برے گڑا۔ سلام علیکم۔ وعلیکم سلام، چون تو؟ حال وش؟ شکر الحمدللہ۔ اللہ ترا وش کو برن۔ حالی تو حال کو تی میار کے ٹریکٹر مارتے میں زمین نہ، زمین درو برباد کشتا۔ بانو، ما ہمے واسطہ اتکگاں، ہمے گپ ءِ واسطہ ما اتکگاں ادا تئی کرا۔ ہاں، تو چی اتکگے؟ ما اتکگاں کہ منی مرد اودا کارا بوتا۔ ہاں، ما ٹریکٹر گون بوتا، کارا بوتا۔ تئی مرد اتکا، کار بند کتا۔ تو بچار اے زمین میر سالمی ءِ وتیگی۔ چطور وتیگی؟ من ہلکو میتگ زان کہ اے زمین میر سالمی ءِ کہ تئی مرد اتکا ٹریکٹر ما کو درا زمین گپتا میں دست گپتا۔ چطور وتیگی، چطور؟ اے بس کہ میر سالمی ءِ وتی دو مردی پتے بوتا، اے ہمے کماشے بوتا۔ ہم یار سوبی ٹریکٹر ما کتا کہ من جاگہ کہ لوگ جاگہ کہ ایشا مشورہ نہ دیئے۔ بانو توبہ بکن، توبہ بکن، انچو زمین ورگا شما توبہ بکنے۔ توبہ ما توبہ کنے، توبہ کن، توبہ شما بکنے، توبہ شما بکنے۔ تو پیروکی جاگہ ای۔ زبر زالی۔ ہاں، زبر زالی۔ اے شما جاگہ، اے شما جاگہ۔ ہاں، اے زمین بازگا نو میر سالمی پتا بوتا شما گے۔ شما نو عادت کتا۔ ہاں، ما کتا۔ عادت کتا۔ اے زمین کیا ہوتی مارتا سمجھن عادت کتا۔ شما زمین شما وتی قبضہ کنگا ہے۔ غریبی ءَ زنان چو کن غریبی مردما۔ برزا اللہ یا۔ اللہ یا وقت بے آوازی۔ بے شک بے آوازی۔ بس۔ اے زمین نام نہ گنڈا یا گڑا گنڈا سرا کپی یا بکل گپا۔ اے زمین وتگی زمین نام نہ بڈے جنے، بڈے جنے۔ اے شما بڈے جنے، زمین شما کے؟ بڈے جنے۔ شما کے زمین؟ بلے ملک دگہ واجہ ہستی کو۔ واجہ۔ ہاں۔ شما ہچ مستری زمین میر سالے پتہ بوتے ملک دپی میتے میرے۔ شما کے زمین؟ شاہ، گڑا شما قبضہ کن بزورتی۔ مزور، مزور، زمین مزور۔ سچے نظر آبا وتی کنے۔ ہاں، بزورتی۔ نہ بکرے، پاد برو متر انو چنچو کہ روگ مزانہ متر گوشت۔ شاہ، بزورتی، ما پاد کائی۔ بلے۔ بلے برو متر چنچو کہ روگ مزانہ۔ بزورتی، بزورتی۔ ما کو ٹریکٹر زمین کے دست زمین میں کے۔ خدا ناکو۔ سلام مہر گل، تو وش ئے؟ شکر اللہ، الحمدللہ۔ مہر گل، پریشان مبی، اللہ خیر کن۔ اے میر سالمی دست پہ جانا نیلی کہ زمین منیگیں۔ ایشی زنا اولی چکرے؟ ایشی جاڑ کو زمین انچو بڈا نہ جا؟ او۔ ہاں، آ چار کو زمین اودا بیچار کے غریبی ءَ شد لاپی ءَ کپتگا، اے زمین بڈا نہ جا؟ او۔ شی اولی چکر نہیں کہ شی اے چیز کتا۔ ہمودا اتکا ٹریکٹر بند کنان، میں کار بند کنان، مارا بزگ کشیا۔ من سرپداں، من درست سرپد بیتگاں، نی بازار من سرپد بیتاں۔ اے زورا بلے شی اولی چکر نہیں، شی جاڑو کنچو کو بزگ کو، شی چار کو زمین بو، پالی پوشتا کشے۔ سمجھائے گئے نا؟ ایشی اولی چکر نے، ایشی بازیں نے چہ تو گوارتا چوشیں کار کتا ایشی۔ پریشان مبی، اللہ مالکے۔ رئے، برات گرے، مردم گرے۔ نندے چاریں گپاں جنے ہوتی گا۔ ایش دلا ہوتی گا ماوار ہچ، پریشان مبی۔ من بلے پریشانی گپ ایش۔ نہ، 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 پریشان مبی، اللہ مالکے، اللہ غفور رحیم ہے۔ ہچ وڑا پریشان مبی۔ ابا، آیانی زمین اے آڈالا پہ زور وتی کتگاں، منا شکر نہ ترسی۔ من چو مار شمار ترسگی ایں، میں دست چیا رسی؟ ابا گڑا تو چہ زمین سر گوزے، بلے بارتی۔ نہ بارتے، ما شما رئیں، قاضی کرا، چار برات لوٹائینے، شر شریعت کنے، مسئلہ حل در کے، آ چو تو بارتے، بورتی نہ کن۔ شر، رونے قاضی کرا گڑا۔ انشاءاللہ۔ ٹیم بے ایر کنے، رئیں قاضی آ، شر شریعت کنے۔ ہلاس۔ شر ابا وڑی بکنے ہو۔ انشاءاللہ۔ من بیرت ماتر آدش زال کرا مکی میرے گا۔ ہاں۔ کیتی بر چی گوشی؟ خیر مشکل نہیں۔ اسے پیدا گیا۔ ہاں۔ چون لالا؟ وشے برابر۔ شتے؟ چی گوشتی؟ ما شتاں پوک کوئی چکی زبانی کشتگی۔ کیا میرا؟ میرے جنا۔ میرے جنا۔ آ گوشی میرے گی زمین میرے گی شمے نہیں۔ ما گوئی میرے چطور نہیں، مارا ثبوت است گواہ۔ گوشی شمارا ثبوت گواہ کجی، شما ادے نندوک نہیں۔ ما ادے نہیں بگو ما لندن ہے کی ما۔ ہم کہ منا بھیجا۔ او۔ او۔ میر جند ہمودا؟ میر جند ہمودا بوتی شمن کشتگا۔ او۔ گڑا ہمشہ گپ تئی کے بے میار۔ ایشی شریعت۔ قاضی آؤ، قاضی رونے گڑا۔ ایشی شریعت۔ ایشی گران کنے برے شریعت۔ من کنے جاگا دیگے وڑا نہیں۔ جاگا نبا، نوار جاگا انشاءاللہ۔ اما تر بے عزتی نہ کو بلے۔ بے عزتی کجا ہمی چبلی چیز کتا من جانگے واسطہ۔ خیر بی، خیر بی۔ شے یا یک چیزی جستا کنے میرا۔ شے گران کنے برے او تو شریعتا دوبارہ دگہ یک غریبی حقا نوائی۔ ایشی ہمے ڈولا کنے۔ شی یلہ مدی ایشی۔ ابا، ڈاکٹر شی تئی کم بی پی برزیں۔ ہاں۔ مجھے دوا موا زوری۔ ہاں۔ گڑا کائیں پتہ روے آؤ لوگا۔ شر من چو برو دوا۔ شر ابا برے۔ شر۔ ہلو۔ قیصر وش ئے، ڈڈ ئے، طبیعت وش ئے؟ ہاں۔ کہ میار اتکا تئی کرا؟ چی وشی؟ اچھا، بس صحیح ایں۔ قیصر ما باندا انشاءاللہ بیگاہ کائیں۔ بے فکر بو، باندا بیگاہ کائیں۔ شریں؟ شریں، شریں۔ وش۔ وش۔ ابا، ہاں۔ کئی پولا؟ قاضی۔ ہاں۔ اے میار پت و چوک کی شتگاں قاضی ءِ کرا۔ اے پت و چوک؟ ہاؤ۔ ہاں۔ شکایت قاضی ءِ کرا کہ باندا نوں بیگاہ رواں کہ فیصلہ۔ How. How. شانی ابا موت اتکنو۔ ما رئی شے چکاں چو بکئی نا ٹکر ٹکر کئی من۔ ہن من چو یبریں تو ہچ مکان منی گپ بزو۔ اے غریبی چوک ابا بس گپ سر پر نباں۔ خیر، تو ہچ مکن۔ ما ابا ہچ وڑا شما آپ نکی برے تو لوگا شما مرگی من دئی مرچی۔ پشا بے عزتوک، ترا گون میارک بی میارک قاضی پہ قاضی پہ قاضی تو روپے۔ ہاں، ما شتگے قاضی ہنگت رویں۔ ہاں، شتگے قاضی کہ میر سالمی میں جاگہ برتا۔ و ای کئی اچھی طرح دل اٹکی تو یاد کلے منا۔ چکا جتا؟ ابا من میر سالمی چکا جتا۔ بچا من چو ما شما غریب ایں، ترا چے کزاں تو ایشی کو جیگ مجیگ بہ بیگو، یہ چمار ہر حساب گیشاں۔ ابا تئی گپ ہمیشی گیشاں، گیشاں۔ من شو بگندے من شو کارچ پہ کارچ کئیں۔ اتک گاڑیا چہ من ڈالے ریتکگا من جتگی۔ من چو میر سالم چکن شر لا کارتا۔ اینو ہما جاگہ رستا کہ مردم گاڑ دیم ہم بدر، مردم لٹ پر لٹ بکا۔ ہو ابا، من جتگی من سجیں ڈالے ریتکگا۔ من چو سجاں، اللہ سر شیلکاں، اللہ وجاں۔ شی تئی بلکیں، اے پاد کشان لنگیں، برگاں تے اسپتال تئی ماتی، او تو ماتا بلے حال مدے۔ ما ابا ماتا حال ندیں، بلے روے پتہ بیا شو وڑی بکاں۔ سر تو برو ہر لوگا۔ ٹیم من جنا را بے عزت کرا تو کشے بس تو برو۔ شاید مکا شاید برو تئی مکا۔ بلکا برگاں اسپتال انو۔ ابا بیا وڑی بکاں، من ترا حال دیگا وڑی بکاں۔ سر مش تو برو لوگا، ماتا بلے حال ندیے۔ ارے تماشا یار، جاگہ آؤ گے بات۔ پتہ تو کشے ہچ مکو، ہچ مکو، میر سالمی، میر سالمی۔ جمادار تو بیا ادا، تو راہ سرا نشتگے۔ میر سالمی، اے واجہانی گپ ما اشکتگاں، نوں تو وتی گپاں بجاں۔ واجہ، آ روچی ما گوزگا بوتگاں، میارا گون بوتا یا ٹریکٹرے منی زمینی زوال کتگ۔ بچا میر سالمی، کس ٹریکٹرا پہ وتی زمینی زوال کنگا کار نہ بندی۔ آ روچی میارا وتی عرض پہ منا آورتگ ات و من ترا فون کو و ترا شاباش ایں کہ تو اتکے۔ میارا وتی شاہدوں گونا و شاہد شاہدی دیگ ءِ واسطہ اوں تیار ایں کہ اے میار ءِ پت و پیرکی زمین نے۔ واجہ، اے درست میار ءِ ترزاتک و ناکوزاتک ءَ، ما اشانی شاہدی ءَ قبول نہ کیں۔ من وت زمین ءِ کتو نے گونا، واجہ ءِ کرا آیاں۔ تو زاناں من ءَ پسے سمجھتا، ترا باریں کجام ڈاکٹر ءِ رسیداں گوناں۔ منی کتونی اشیں، منا گون اشیں کتونی۔ میر سالمی، واجہ میار ءِ کتونی من چارتا۔ آئی ءِ کوہنیں کتونی او تئی کتونی نوکینے، تو باریں زیک و پیری باٹ کتا۔ مئے اگاں کاغذات ڈاکٹری، بل تئی کہ مئے قاضی صاحب ءِ جند نہ منگائیں۔ بہزادو، نہ تی پت متا من منی، نہ ناکو پاکو منی، نہ کہ من شاہد ماہدہ منی۔ بچا میر صدر گیشیں کنگائے، وت سمجھائینی۔ شما دوئیں حوصلہ کنے، من شمارا پہ جاکا نہ لوٹارینتا ادا۔ بلے واجہ تو بچارے چونیں کڑامگیں گپ جنگائیں، گری انوشے سوگند دیں۔ ما سوگند وریں، سوگند شوقیں، سوگند سوگند تو بوار۔ ما سوگند، سوگند تو بر، سوگند برگ شوقیں ترا۔ واجہ بلے سوگند لوش کیتیں۔ بچا واجہاں، سوگند مزاکیں گپے نئے۔ سوگند تا ہپت پشتا روگوں۔ اگاں یکے کسے ناحق سوگند وارت، تو آئی ءَ اللہ ءِ جند ایں۔ واجہ، اے زمین منی جندیگ ایں۔ اے زمین کئیگ ایں؟ واجہ، اے ہر یکے زاں کہ تئی ملک ءِ دپ ءَ ایں۔ اے تئی ملک ءِ دپ ءَ تئی زمین نہ کئیگ ایں۔ اے نزور ءَ سرا۔ تو سوگند ورے زمین تئیگ ایں، زمین وتی بڈا کنے؟ ہو، ما سوگند وریں، زمین تئی پتیگ ایں۔ ہو، منی پتیگ ایں، گڑا تئی پتیگ ایں۔ اگاں ایشی پتے مہ بوتیں، گڑا مئے سر قاضی کر نہ کپتگا۔ شہ دپ ءَ تمیز نیست ایں، گپ ءِ جند نہ زانیں۔ واجہ بدے سوگند، بل اوشی کے کمو۔ بچارے واجہاں، شما ہچ وڑا پیم نہ بوگان ئے۔ سوگند ءِ ذکر ءَ مہ کن ئے۔ واجہ بدے سوگند، بل اوشی کیتیں۔ ما سوگند وریں۔ بچا میر، تو سوگند ورے پکا، دل جست کتا؟ بچار واجہ، اگاں تو منا سوگند نہ دیئے، گڑا اشاں سوگند بدے۔ اشاں ما ہچ وڑا یلہ نہ دی۔ علی، ہما کتاب ءَ بیار گوں بابا۔ شما ہچ پیما ٹہگا نئے، نوں دگہ راہ و ہچ نہ بچتا۔ میر سالمی، تو دست ءَ سرا ایر کن۔ سوگند بور۔ شر گڑا واجہ اجازت ہے۔ میار تو چے گو ما چار پکائے کمرہ زمین سرا بندی۔ گوں شمارا۔ نزانی وفا۔ یار، اے میر سالمی چک عزت نہیں؟ آؤ عزت ہے۔ ارے آپ ہی بیارے، آپ ہی۔ نزانی ڈائریکٹ کا دپ ما پہ چوٹ انت رو۔ زیکی روچے چہ پتا سوگند وار پہ زمینی چنڈی کے واسطہ، مرچی چوکے حال ہے بچار۔ چون کنی چہ باریں گڑا اسپتال جاگہ دور دی۔ اسپتال برگی ہو کہ چوش بوئی۔ دپ ما پہ چوٹ۔ اے۔ شر میر سالمی، تو زمین مرد بو، شر میار بیچارگے۔ تو بل سوگند چے وارتا؟ ہاں؟ ازگند پل گڑا سوگند موری ما چون بکی؟ قاضی دیما ما چے آر بہ منی کہ زمین منی تو نہیں؟ آر ممن، تو بلیں تی وہ نام، بلیں نام تی بلائیں، تی نام آئے وہ بس ہے، تو بلیں طاقتی ہے۔ نیچرا سوگند ورے تو، سوگند شر چیز ہے۔ سوگند ما زانی ازگند جان شر نائیں، بلے قاضی دیما نو ما بے عزت نبی۔ تو بے عزت نبی، تو ناک پلن زمین تو نبو، انچو پہ طاقت نبو۔ تی گاڑی او دے ایکسیڈنٹ تا۔ منی گاڑی ایکسیڈنٹ بوتا؟ او اشی مردم برتگن اسپتال ءَ۔ چطور مردم؟ من نزن، من اودے ناکو ءَ گے گوشی برو حالے بدے۔ تا بچار۔ اللہ رحم بکا، اللہ ورحم بکا، اترا تی می سوگند کار بدا۔ بلے من نزن مردم چطور، واللہ مردم بگشین گاڑی کلام برا۔ اشی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بھی گاڑی تو کیا بچا داتا؟ مردم درو مرتگا باری چطور ہاں؟ چوب تبا فاروق داتا وا۔ نزانی مردم باری ٹھیلے یا جتا گاڑی بشی۔ گاڑی ایکسیڈنٹ بوتا؟ ہاں۔ تو کیا داتا فاروق؟ فاروق پکنکا شتگا، انو برتے گاڑی وا۔ اللہ وت خیر بکن۔ ہاں یا، گاڑی آ مرتگا نہ مرتگا، بلے تی چوکی کہیں عزت کہیں۔ یہ دو تالے چوشی کپتا، چم دست پہ اون چین چھوٹا۔ اللہ عزت چاز کا۔ تو مرم گاسیا گار کو سوگے تو۔ ہاں، او دا مرتگا، یہ دا چوٹے کپتا۔ یہ عزت کجا انو؟ ہنو چون عزت؟ کپتا ہیں اسپتال۔ اللہ پادا برے۔ پاش درو تی شر کردار ہے، ما سوگند وا۔ کجا من عزت کن؟ برے او دا۔